چاپلوسي آسمانن تي ڏاڪڻ رکي چڙهي نه سگهي. چاپلوسي آسمانن تي ڏاڪڻ رکي چڙهي نه سگهي ۽ ناجائز تعلقات جي دوستي وفاداري ڪري به نڀائي نه سگهي. سورج اولهه طرف الهي پيو، پر هنن ٻنهي جي ليکي ته اڃا به پهرين. هاڻي اس جي تيز تپش هڪ ڇانوري کان معافي گهري رهي آهي. تون نم، پپل ۽ بڙ جي قديم وڻن جي پاڇولن مان ايندڙ قديم آواز نٿو ٻڌين ڇا؟ هي ديس ڪو گلقند ڪونهي، جنهن کي اس تي رکي تيار ڪيو ويو هجي. هي ديس ڪو سموسي وانگر ڪونهي، جنهن کي ڳڙڪائي سگهين. هي ديس ڪو ڪچي ساڳ جو ٺهيل ڪچالو سلاد ناهي. هي ديس پشم جي چادر جيان اسان جي بدن تي لباس وانگر ويڙهيل آهي. سون ۽ چاندي جي ورقن جهڙا اسان جا شهر، ڪنوار جي ڳهن ڳٽن جهڙا سينگاريل اسان جا شهر، اسان جا شهر اسان جي پٺيء جي ڪنڊي وانگر اسان ۾ اڀا آهن. اي ميان، اي ميان، تون آسمان ۾ نڪتل پوري چنڊ کي زمين ۾ دفن ڪري نٿو سگهين. سنڌ ڪا مٺ ۾ آيل گاهه جو مچو ڪونهي. سنڌ ڪا مٺ ۾ آيل وارن جي چڳ ڪونهي. سنڌ ڪا چند راتيون گڏ گذارڻ جو پلنگ ڪونهي. پيٽ ۾ ناجائز طريقي سان پلجندڙ ٻار ۽ دائي کان پيٽ لکائڻ جو ڍونگ ۽ ڳچيء ۾ شڪراني جا وڌل تعويذ هاڻي ظاهر ٿي چڪا آهن. ياد رک، ياد رک چوپڙ راند جي ڳوٽ ڪاٺيء جي صندوق ۾ به سجاڳ آهي ۽ ڍڪي ٻڪري جو کير ٻڪرار جي نڙيء ۾ لعنت ملامت ڪري رهيو آهي. گناهن جي گندگي کاڌي جي ٿالهي ۾ نميل آهي ۽ ڇاتي ۾ ڇپيل دونهين جي ڪاراڻ جو ڇٽ ۽ تنهنجي ڄڀ جو وري وري ترڪي وڃڻ هاڻي ڪا نئين ڳالهه ڪونه رهي آهي. بلوي بازي جي دڪان تي فساد، فتنو ۽ غصو نفرت جي ٿيلهي ۾ وڪامي رهيو آهي. باهه ۽ پاڻيء جي طبيعت ۾ هاڻي ڪا به هڪجهڙائي ڪونه رهي آهي. هو فريب ۽ دوکيبازي جا طعن ۽ پلٽا قوالي ۾ ويڙهي ڳائي رهيا آهن. پيٽ جي آنڊن جي ڊگهين نلڪين ۾ هاڻي هر غذا هضم ٿي رهي آهي، پر پوء به بک کان آنڊن جي فرمائش فرياد جاري آهي. سراء جا ڪتا ۽ هر مسافر جا يار، وحشت ۽ ويراني جي گهوڙي تي سوار، ماتم ۾ غمگين جي چپ دغا سان، مال ٺڳڻ جي ميراثت، فريب جو منافعو ۽ ٻهروپيائپ جو غلاف ويڙهي، وات مان لفظن جي غلاظت جي الٽي اگري رهيا آهن ۽ کيل تماشي جي ٽڪيٽ لاء قطار ۾ وري وري به آتا آهن. باهه تي رکيل دانهوڙي ۽ ڦٽڪاري ديڳچو فجر سان ئي ٻاڪاري رهيو آهي. اي ميان، هي انسانن جي ڪپڙن تي چٽيل ڪي پاڻي جا داغ ته ناهن؟ هن ڪي حلواڻ جي ڳاڙهي ڪپڙي تي رت جا نشان جي ڇپي وڃن. ۽ هاڻي هڪ گولي جا تنهنجي بدن جي چوڌاري گهمي رهي آهي. هڪ موت جو تنهنجي موت تي ٿوڪاري رهيو آهي. هڪ گولي جا تنهنجي بدن جي چوڌاري گهمي رهي آهي ۽ هڪ موت جو تنهنجي موت تي ٿوڪاري رهيو آهي. ۽ هڪ قبر ۽ هڪ قبر جا تنهنجي قبر ۾ ستل آهي. ڏس، ڏس نيري سمنڊ ۾ ڦٽندڙ مرجان جو ڳاڙهو پٿر، نيري سمنڊ ۾ ڦٽندڙ مرجان جو ڳاڙهو پٿر ۽ نما شام جو لهندڙ ڳاڙهو سج. اسان جي ديس جي ماڻهن جي نعرن جي گونج ۾ ڦٽي رهيو آ. اسان جي ديس جي ماڻهن جي نعرن جي گونج ۾ پڄي رهيو آهي. تنهنجو ديش، منهنجو ديش، سنڌو.